بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش. إيلافهم رحلة الشتاء والصيف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع، أطعمهم من جوع وآمنهم من خوف، وآمنهم من خوف. صدق الله العظيم. ماشاءاللہ، ماشاءاللہ، گݙیاں تاں آندیاں پیاں۔ آندا پیا، آندا۔ اوئے مالا کتنی ودے ہو بھئی، اوئے۔ بچا، بچا، بچا۔ آؤ جی۔ اپݨا خان، خان تے سر۔ خان تے سر۔ السلام علیکم۔ آؤ بھائی۔ آؤ بھائی۔ آؤ جی، سارے تشریف رکھو نا۔ طاہر بھائی کتھے ڳئے ہیں؟ جی، جی، پورا۔ بلال بھائی آؤ۔ فخر تے حکمرانی کراں۔ نہ میرا بچہ نہ۔ میں تینوں اے آکھیا کل کہ توں پروفیسر، تینوں میں یونیورسٹی چ لواوݨا ہے۔ او میں تیمور خان بھتریجے نوں وی عرض کریساں کہ انشاءاللہ تعالیٰ اللہ انہاں دے والد نوں خوش و خرم رکھے تے اللہ انہاں نوں کامیابی ݙیوے۔ او وی ساݙے نال رلسن۔ 9 تاریخ آلے ݙینہہ خان صاحب تینوں میں یونیورسٹی دا انشاءاللہ وی سی لویساں۔ اور جیڑھا وعدہ اساں کریندے ہیں خان صاحب، او اساں پورا کریندے ہیں۔ او تھانوں وی ہے کہ اس نوں وی سی آکھے تاں میں وی سی لوا کے چھڑیساں۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ کپاہی دی غیور عوام انشاءاللہ تعالیٰ شام the time ہے، وعدہ کر کے ویندے پئے ہیں۔ سہیل خان تے میں اگر اتھے سڑک ہوسی، سڑک ݙیساں، are H C ہے، اس نوں بی I you کریساں۔ انشاءاللہ تعالیٰ لڑکیاں دا سکول کوئی بندہ اے نہ آکھسی، اے آکھسی کہ ساݙا حق اتھے رکھ۔ اور تھل دی غیور عوام، میں تہانوں اے اعلان کر کے آہدا پیاں کہ کئی جگہ، او چاہے دھنگاݨہ یونین کونسل ہووے تے چاہے اے ہووے، اساں تھل دی یونین کونسلاں دا اے ریفرنڈم اس واسطے کریندے پئے ہیں کہ ساݙا حق ہے، انشاءاللہ تعالیٰ اساں اعلیٰ تعلیم یافتہ جیڑھے تعلیم آلے ہن، جیڑھے ان پڑھے ہن، جیڑھے ڈگریاں جعلی گھدیاں نے، او اگر 14، 14 ݙیہاڑے جیل اچ رہن تاں او انہاں دی مرضی، او انہاں دی قسمت۔ ہݨ او آہدے ودن کہ اساں تعلیم دا انقلاب گھنساں۔ او خان صاحبو، اے جو 40 سال انقلاب ریہے، تہاݙا ہک بھرا، او چھوٹے قد آلا، او ضلع دا چیئرمین رہیا ہئی، کوئی کجھ ہے، کوئی کجھ ہے، او کا شے ݙتی آوے، او کے شے گھنݨ آندے ہو؟ ہݨ سڑکاں تے چڑھ ویندن، پیلی پٹی آلی تے چڑھ ویندن، تینوں ہر شے ݙریسی، توں خواب وچ ہی ݙرسیں۔ خان صاحب، میں تہانوں تلاوت کریں گے۔ ساری تلاوت۔ شکر ہے، مائیک کون ہے؟ أعوذ بالله من الشيطان الرجيم. یا ساݙی جیڑھی برادری ہے، زیادہ دعوے کرݨا تے جھوٹے کم ہوندے ہن۔ اساں دل و جان نال تھوڑا نا جی، تے خدمت ہی کریسوں، کوشش ہی کریسوں، تیمور خان نال تے برادری نال۔ جس جوڳے اساں نال رہسوں جی، انشاءاللہ۔ تے ساݙا ہک چھوٹا جیہا ہے مطالبہ، بھئی ساݙے کول ہک ڈسپنسری ہے چھوٹی جیہی۔ اللہ تعالیٰ تھوڑا اقتدار اچ آݨے تو اس دی توسیع ہے۔ ہک ٻیا ساݙا جنازہ گاہ ہے جی، اس دی تے ہک مطلب ہے ساݙے کول نلکے کنی والے تک 3 کلومیٹر یا 4، شفقت کرے، اڳے سانوں کہیں بندے اتنی سہولت نہیں ݙتی۔ اساݙے اے مطالبہ ہے بھئی شفقت کرے، اللہ تھوڑا اقتدار ݙیوے تے کوشش کرے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اساں، ساݙے محسن ہن تیمور خان جی، اساں انہاں دے نال ہیں اللہ دے حکم نال۔ اڳے وی انہاں دے نال ہاسے تے وت وی انہاں دے نال ہیں۔ جیڑھی اساݙے پوری برادری ہے اس سمیت نال ہے۔ جیڑھے سب توں پہلے جی خان ہوراں توں پہلے جیڑھے گروپ رہے نے جی ݙوہیں، چاہے نماݨی گروپ ہے تے چاہے چھینا گروپ ہے، انہاں ݙوہاں ساݙے کول رفاہ عامہ دے ذرا دے کم ہی نہیں کیتے۔ کوئی نہیں کیتے۔ 2 سال، 2، 5 سالے غضنفر صاحب نوں ملے، 2، 3، 4، 5 سالے نماݨیاں نوں ملے۔ انہاں ساݙے کول رفاہ عامہ دا ہک کم ہی نہیں کیتا۔ اگر کیتے ن تاں جھنڈا آلیاں نے کیتے ن۔ اس شک ہی کوئی نہیں۔ کہیں ساݙا کم نہیں۔ بجلی تائیں، ساݙے کول سیوریج تائیں، صرف جھنڈا۔ اساں ہݨ انہاں دے اڳوں گزارش ہے نوکریاں تائیں جی۔ جیڑھی شے سانوں ݙتی ہے، جھنڈا آلیاں نے ݙتی ہے، ایݙو آلیاں سانوں کائی شے نہیں ݙتی، سوائے پرچے۔ ووٹاں والے ݙینہہ محنت کریسو، کیونکہ موسم ایہو جیہے، زیادہ زیادہ ووٹ تاکہ کاسٹ تھیون۔ تے انشاءاللہ اے میرا تہاݙے نال وعدہ ہے ڈاکٹر سہیل خان دا کہ انشاءاللہ میں تہاݙے تریہے مطالبے جیڑھے نے، میں چاہے میرے کوں لڑݨا پئے ڳیا ڈاکٹر افضل تے ملک غضنفر نال، تاں تہاݙے پچھوں لڑساں وی سہی۔ انشاءاللہ تہاݙے مطالبے پورے کریساں۔ بہت مہربانی، شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے انتہائی واجب الاحترام دوستو، ساتھیو، تہاݙا ٻہوں شکریہ، ٻہوں مشکور ہیں اپݨے بھتیجے تیمور خان دے۔ تیمور خان ڳالھ کریندے کہ اساں تہانوں امانت ݙتی ویندے ہیں۔ اے علی خان دا پتر ہے، وݙا وݙا ڈاکٹر ہے، وݙا وݙا پتر ہے۔ میں ملک غضنفر دا پتریر ہاں، میں کلہاں تے اودے تائے دا پتر ہاں۔ تائے دا جیڑھا پتر ہوندا ہے، او انجے سمجھ جیڑھی جٹ فیملی ہے، چوہدری ہن، انہاں دے وچ اودی بڑی اہمیت ہوندی ہے۔ تے الحمدللہ میرا جیویں ڈاکٹر افضل خان وݙے بھرا ہن، ظفر خان وݙے بھرا ہن، ملک غضنفر وݙے بھرا ہن، میری او دلوں قدر کریندن، میں انہاں واسطے جان وی لینداں، سب کجھ کرینداں۔ تے بلال آہدے پئے ہن کہ خان صاحب ہوراں ݙتا، بالکل انجے چاچے امان اللہ مرحوم نوں اللہ تعالیٰ جنت دی جگہ ݙیوے۔ انہاں سڑک دی اگر ابتدا کیتی ہائی تاں انہاں نوں پایۂ تکمیل تک اگر مجید خان صاحب ہوراں پہنچائے یا ثناء اللہ خان ہوراں، انہاں دا حق بݨدا ہے۔ خان تاں اے ہن، جیڑھے اصل خان ہوندے نا، او اے جیہے ہوندے۔ جیڑھے بھائی جان، تساں اگر نعرہ یا تاڑی مریسو، تساں مینوں رکیسو، میں رکݨا نہیں۔ ڳالھ میری ہک سݨ گھنائے کہ خان اتھے تاں بڑے بڑے سردار بݨے ودن، خان بݨے ودن۔ انسان اصلیت اپݨی توں، اپݨی سرداری توں اینج پہچاݨا ویندا ہے۔ پے نال کامیاب ہوسی۔ اے تساں سیاسی جی ہک ٻئے نال نہ تقریراں تنقیدی، ساݙے کماں تے توجہ ݙیو، سانوں کم ݙسو، سانوں کماں تے ساݙے تے توجہ ݙیو۔ او تہاݙی امانت دی خیانت نہ کرے۔ اچھا، اساں جی انشاءاللہ اللہ دے حکم نال، صاف دل نال، خلوص نیت نال تہاݙے نال اساں خلوص نیت نال محنت کریسوں تے ووٹ ہی ݙیسوں، اللہ دے حکم نال ݙیسوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ مہربانی۔ کامیابی سے دعا کروائے۔ تے تھوڑے پچھے تھی ونڄو تے بزرگاں نال آوے۔ اتے ہی مور ہے، تلے ہی مور ہے۔ اللہ ساکوں تہاݙے امیداں تے پورا توفیق عطا فرمائے۔ اللہ اساں ایں علاقے دی تقدیر بدلݨ دی ساکوں توفیق عطا فرمائے۔ آمین۔ اوئے بابر اے۔ حنیف۔ پڑھ رہا ہے، پڑھ رہا، پڑھ رہا۔ سر سر دا نعرہ لے۔ اچھا۔ ہو گیا نا چھوڑ۔ ہلو، تو یہ لگا نعرہ تو لوا چاہیے۔ اے لے بھائی۔ مالک کوں میں آکھا ہئی، میں غضنفر واسطے ووٹ گھنݨے تے جتاوݨا ہے وارڈ۔ 300 دی لیڈ گھن ڳیا۔ 52 ووٹ جا کھلارا آتے۔ سمجھ آئی ہے؟ تے ہݨ تہاݙے ووٹ مجید خان دے ہن، اڳیں اور کرنا، اڳیں کرݨا ہے۔ حد تک مکمل۔ سارے ایہا گزارش ہے جی، اگر انہاں جتائے نہیں تاں تیمور خان ہوراں دی ضلع ہے جی۔ ضلع دے وچ گراں ݙے سڳدے ہن، کوئی حلقے دی حد تائیں محدود نہیں جی۔ ساݙے ہی ݙو چار ہن جی۔ اتھے آندے رہن سیاسی، کہیں بندے نہیں آکھا یار ساݙے فیاواں دے کم نہیں کیتے تساں۔ ذاتی کم تاں میݙے وی تھی ہن جی۔ ساݙے کول سیوریج لڳی ہے تے خان ہوراں لوائی ہے، بجلی لڳی ہے تے سناولے لوائی ہے۔ اگر ساݙے کول سڑک آئی ہے تے امیر محمد ݙتی ہے، لیکن جیڑھے نوں، جیڑھے روڈ یا سڑکاں یا سیوریج ݙتی ہیں، انہاں نوں ووٹ کوئی نہیں ݙتے ڳئے۔ نہیں ݙتے۔ ساݙے کول کماں دے نہیں، ساݙے کول پرچیاں دے ووٹ۔ ایہو شفقت کیتی ونڄے سارے رفاہ عامہ دے کماں تے۔ وجہ جیڑھیاں ساݙیاں اے ترے چار مطالبے خاص کر نال کے کنیال دے۔ اے مہربانی کیتی ونڄے تے سارے انشاءاللہ۔ میں 2 منٹ لینا چاہواں بھائی سہیل خان تے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں توں پہلے تاں میں کندی برادری تے ساݙے جتنے وݙے ٻیٹھے ہن، تہاݙے دے انتہائی مشکور ہاں تے تساں ساݙے اتے اعتماد دا پہلے ہی اظہار کریندے ہو تے ساݙی معرفت تساں ساݙے بھائیاں تے ساݙے پینل دے اتے اعتماد دا اظہار کریندے پئے۔ بلال بھائی، تساں عرض کیتے، سانوں اپݨے تعلق دا ہی پتہ ہے، سانوں تہاݙے نال ہک ہجھ دا ہی رشتہ ہے۔ سانوں پتہ ہے کہ اساں اگر اتھوں ہی ٻہہ کے بھراواں نوں ریکویسٹ کروں ہاں تاں بھراواں ساݙی ڳل ولاوݨی کون آئی۔ لیکن اتھے آوݨ دا مقصد ایہ ہے کہ بھائی اساں تہاݙوں جن امانت اپݨی سونپیندے پئے ہیں، امانت جن دے حوالے کریندے پئے ہیں، اساں جتنی تہاݙی ریکویسٹ ہے، جتنی تساں ڈیمانڈ ہے، اساں خود ہی بھراواں نال بھڑ کے ہی او کم ہی گھنݨا ہے۔ اساں تہاݙے حق واسطے لڑݨا ہے۔ تے اساں انشاءاللہ اللہ پاک کامیاب کرے، اساں تہاݙے وچ ودے ہوسوں۔ تہاݙی خدمت اساں اتھوں ہی ٻہہ کے کر سڳدے ہیں، اساں بھراواں توں ہی کراوݨی ہے۔ اڳے ہک مجید خان ہے، اڳے ہک مجید خان تہاݙی خدمت کرنی ہے، ہݨ انشاءاللہ پورا پینل تہاݙی خدمت وچ۔ کیونکہ وقت مختصر ہے، تہاݙے کول ہی لیٹ پہنچے ہیں۔ تو میں ساریاں توں وݙی خوشی تے اے تھئی ہے کہ اڳے بھائی سہیل خان اتھے آندے ہاسے، کماں دی اساں لوکاں نوں آہدے ہاسے بھئی ساتھوں اے کم منگو، سانے کم آکھو، لیکن لوکاں دی ڈیمانڈ کجھ ہور ہوندی ہے۔ اساں منگݨ کوئی نہ کہ جی تساں آپ زبردستی کم ݙتے نے فایا من۔ تو او آہدے ہیں ساݙی ریکویسٹ ہوندی ہے بھئی لوک اپݨی سوچ تھوڑی تبدیل کرن، کماں والے پاسے آون، لیکن اڄ الحمدللہ پورا علاقہ پھرے کھلوتے ہیں۔ اے اللہ دا شکر ہے، ہݨ اس چیز نوں میں آکھ سکنا کہ ساݙے اس علاقے دی سوچ بدل چکی ہے۔ ہݨ ماشاءاللہ ہر بندہ اپݨے ووٹ دی قیمت ہی ڄاݨدے، ہر بندے نوں اپݨے کم دا ہی پتہ ہے۔ تو یار مختصر ایہا ڳل ہے، جیڑھا تہاݙا ووٹ ہے، وزیر اعظم دے ووٹ دی اوہا قیمت ہے، لکھ پتی دے ووٹ دی اوہا قیمت ہے، کروڑ پتی دے ووٹ دی اوہا قیمت ہے، جیڑھے تہاݙے ووٹ دی قیمت ہے۔ تیمور خان۔ نعرے شعرے، اے بھرا نعرے انشاءاللہ لیسوں 9 فروری نوں۔ جیلے ساݙے پینل ڈاکٹر افضل خان ڈھانڈلہ، ملک غضنفر چھینن جتیسو۔ پینل تے نعرے انشاءاللہ اس ݙیہاڑ۔ تے انج ریت پتہ لڳݨا چاہیدا ہے بھئی مجید خان دی سنگت ہے، مجید خان دے دوست ہن۔ تے اے کینوں ݙساوݨا نہ پووے کہ اے ساݙے دوست ہن، ساݙے پولاں دا رزلٹ ہی ݙساوے، ساݙی محنت ہی ݙساوے کہ اے ساݙا پینل ہے، اے ساݙے دوست ہن۔ تے انشاءاللہ ولا جتھوں ڳل شروع کیتی بھائی، انج لمبی تقریر یا ہک لمبا اتھے جلسہ اساں بݨاؤں، اس دا فائدہ کوئی نہیں۔ حق جیڑھا تہاݙا ہوسی، اساں بھراواں توں ہی بھڑ کے گھنسوں، تہاݙے سے گھن کے ہی آسوں۔ جیڑھی چیز سانوں ݙسیسی کہ یار تہانوں اتھے چاہیدی ہے، تہاݙے علم وچ نہیں، اساں تہانوں ݙسیسوں کہ اس چیز دی ڈیمانڈ ہی کرو۔ بہت شکریہ۔ گا بھائی سہیل خان کہ 2 منٹ تسیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بزرگو، بھائیو، دوستو، ساراں دا شکریہ، خاص طور کنڈی برادری دا کہ اڄ تساں ساکوں اتھاں مدعو کیتے کہ تہاݙے نال ڳالھیں کروں تے حمایت دا اعلان کریندے پئے وے۔ تہاݙا بے حد شکریہ ادا کریندے ہیں ڈھانڈلہ خاندان دی طرفوں، ڈاکٹر افضل خان ڈھانڈلہ صاحب دی طرفوں، ظفر اللہ خان ڈھانڈلہ صاحب دی طرفوں۔ تے جتھاں ڳالھیں ساݙے بھراواں کیتے نے، اتھاں بھئی ساݙے کول روڈ دی ضرورت ہے، ڈسپنسری دی ڳالھ کیتی نے، سکول دی ڳالھ کیتی نے، اپ گریڈ کرو اوندا۔ تے اے میں تہاکوں یقین دہانی کرینداں تے بھائی تیمور خان ہی ٻیٹھن، انہاں دے سامݨے یقین دہانی کرینداں کہ انشاءاللہ اللہ کامیابی ݙیوے ڈاکٹر افضل خان ڈھانڈلہ کوں، ملک غضنفر عباس چھینہ صاحب کوں۔ اے تہاݙے نال وعدہ ہے، انشاءاللہ سب توں پہلے انشاءاللہ تہاݙی ڈسپنسری وی اپ گریڈ کرویسوں، تہاݙا بچیاں والا سکول وی اپ گریڈ کرویسوں۔ اوں توں بعد انشاءاللہ تہاکوں جیڑھا روڈ آکھے نے 3-4 کلومیٹر، او وی ضرور ݙیسوں۔ اوں توں علاوہ تہاݙا جیڑھا وی کم ہوسی، جیڑھا وی ساݙی ڈاکٹر صاحب دی، ملک غضنفر دی، سارے پورے گروپ دی، پینل دی، مجید خان خنان خیل صاحب دی، انہاں دی ہمیشہ جیڑھا انہاں دا منشور ہے نا جی، انہاں دا منشور ہے اپݨے علاقے دی تقدیر بدلݨا۔